ہمے عشق ءَ مکن پیش، ہما جنگ ءِ تو سردارے۔ ہمے عشق ءَ مکن پیش، ہما جنگ ءِ تو سردارے۔ ایس ایس مووی میکر پربندن۔ بلے برات وتی جام بگر، بلے لالا اسلم جان ءِ دل ءِ جولا پر منتوار، نوں آقا درشان کنگے، مار گورا دگہ لک منتوار اسلم جان۔ ہمے عشق ءَ مکن پیش، ہما جنگ ءِ تو سردارے۔ لک منت وتی پلیں سالونک امیر جان ءِ اور فرقان جان ءِ اور آئین واجکار والد صاحب واجہ محمد علی دلمراد صاحب ءِ گوں آقا درشان کنگے، لک منت، باز باز دل ءِ جولا واجہ نے، لک باز منتوار۔ ہمے عشق ءَ مکن پیش، ہما جنگ ءِ تو سردارے۔ اگاں زرتے تئی قسمت، نہ زرتے تئی اللہ، نہ زرتے تئی شرنگ، نہ زرتے تئی سر گارے۔ ہمے عشق ءَ مکن پیش، ہما جنگ ءِ تو سردارے۔ لک منت، دل ءِ جولا پر تو آجانی، دل مختار جان ءِ، نیاز جان ءِ، ہمراہاں ناز ستار جان ءِ۔ باز باز منتوار۔ باز منتوار، مختار جان، ہمراہاں دوستاں، لک منت۔ دل ءِ جولا پر منتوار۔ باز منتوار۔ ستار جان۔ اے دوستی بس، اے دوستی بس دو روچے گی، ہزار مشکل سرا کیت۔ اے دوستی بس دو روچے گی، ہزار مشکل سرا کیت، ہزار مشکل سرا کیت۔ او مروچی یا، او مروچی یا، مروچی یا گمے یا، ہزار غم دیم ترا کیت۔ مروچی یا گمے یا، ہزار غم دیم ترا کیت۔ دلبر برات، بلے جگر، کسے لالا، دور جان ءِ، باز باز منتوار۔ او واجہ یعقوب جان ءِ، سک باز منتوار۔ باز باز منتوار۔ لک منت، شمارا جگر دے۔ منی جان و جگر، کلیں برات واجہ ظہور محمد جان، کہ مروچی ما باز شرف بخشگا ایں تو دیوانا، لک منت۔ منتوار بلے ارشد جان ءِ، لک لک منت۔ فرمائش من شمے دیما وانگا، ناز احمد جان ءِ، لک منت۔ ہمے رنگا گنوکی بئے، ترا مہنا نہ کایاتی۔ ہمے رنگا، ہمے رنگا رنگا، ہمے رنگا گنوکی بئے، ترا مانا نہ کایاتی، ترا مانا نہ کایاتی۔ ہمے مردم، ہمے مردم لالا، ہمے مردم تئی رندائے، پدا رندا نہ جان چکے۔ کجام کارا تئی کئیت، کجام کارا تئی کئیت، کئی دوستی، شرم کئی دوستی، ولا کئی دوستی ہو، کئی یارے، عشق مکان کے، ہما جنگ تو سرداری۔ منتوار اسد جان۔ ترا چی پیسرا چنچو ہزار ستکا دل کپتا۔ مئے جان و جگر ظہور محمود جان کہ مارا مرچی سربندر تہا مئے پسنی آ کہ مارا سک باز شرف بخشگا، لک منت۔ او ترا چی پیسرا چنچو ہزار ستکا دل کپتا، ہزار ستکا دل کپتا۔ او کسیا لوگ، دل جولا کشوے، کسیا لوگ نامانے، کسی بے منزل کپتا، کسیا لوگ نامانے، کسی بے منزل کپتا۔ منی دعائیں گوں اللہ، منی دعائیں گوں اللہ، کہ دوستاں، کہ دوستاں، واللہ کہ دوستاں، ہر کسی بیارے عشق مکان دے، ہما جنگیں گوں سرداری، ہمے عشق مکان دے، ہما جنگیں گوں سرداری۔ چیا زندے مراداں چے وتا محروم کنے نندے۔ لک منت۔ اے منی گونڈیں برات، اے وشنات منی دیما ساڑی ہیں، بلے وتی ما چھوٹا نصیر وت ہم گوشاں۔ لک منت، برات ہمارا درشان کرگا ہے، لک لک منت۔ ترا چی پیسرا چنچو ہزار ستکا دل کپتا، ہزار ستکا دل کپتا۔ او کسیا لوگ، کسیا لوگ نامانے، کسی بے منزل کپتا۔ منی دعائیں گوں اللہ، منی دعائیں گوں اللہ، کہ دوستاں، واللہ کہ دوستاں، ہر کسی بیارے ہمے عشق مکان کے، ہما جنگیں سردار۔ چیا زندے مراداں چی وتا محروم کنے نندے۔ چیا زندے مراداں چی وتا محروم کنے نندے، وتا محروم کنے نندے۔ اگاں مجنون، اگاں مجنون، اگاں مجنون دیستا تو سلیما چم وت گندے۔ اگاں مجنون دیستا تو سلیما چم وت گندے۔ ہما روچا ترا لگی، ہما روچا ترا لگی، چشیں مردم گڑا موری، ہم عشق مکان کے، ہم جنگیں تو سرداری، ہم عشق مکان کے، کلیں برات، کلیں گونڈل، کلیں ظہور محمود جان، کہ منی پسنی ہاک ایں، و مروچی وتی پسنی ہاک ءِ حق ادا کنگا ایں، کہ وتی براتارا، وتی ناچیزارا گوں واہگا درشان کنگا ایں۔ لک منت، منی دلبریں برات، واجہ منی گونڈل ظہور محمود جان، ناودا حکیم جان، جاوید جان، ہمراہ، ناودا عبدالحمید جان، لک منت۔ باز باز منتوار وتی دلبریں برات واجہ حکیم جان ءِ۔ او چیاں زند ءِ مراداں چی وتا محروم کنے نندے۔ چیا زندے، چیا زندے، زندے، چیا زندے مراداں چی وتا محروم کنے نندے، وتا محروم کنے نندے۔ اگاں مجنو ندیستا تو سلیما چم وت گندے۔ اگاں مجنو ندیستا تو سلیما چم وت گندے۔ ہما روچا سرا لگی چشیں مردم، چشیں مردم گڑا ماری۔